ጎልጎል ሽሜጃና ከመዓልካ ኸመይ ጎልጎል ሽሜጃና ዓይን ዘይበጽሖ እፍዝበልካ ማይዳ አንታ መበቆል ቁንጻቦ መበቆል ስገም ጻዕዳ መበቆል ስገም ብርዶ እንታይ ከዘይብልካ መትረብካ ዝሕሎ ብእምባ ናይ ሶይራ ባዕኳርካ በቀደም እንዳዛር አማራ ከሆዶ ደሜዳኻ ብርከዩላ ላይ ዳረኽ ፍንት ባይካ ሰቲ እንተበልኩ ሸብረኽ ጥዕሎኻይ ምግብ ተበለን ሃለፍ አብት ስንጭሮኻ ቆጥቋጥኳ ዘይድገፍ ከሆደ መንገድኻ ዋላ ይበል ደርገፍ ጽራይካ አንተ ሰቴ ድኻም ዶኸይ ስነፍ ዝባንካ ኸርኢ ከተግራን ሶይራ ህልም ዘልካ ሜዳ ሕብረ ጉራ ሙራ የዒንተይ ከዳረት ጥምት ክውዕለካ አንታ መበቆል ዳልያ ሹታራኻ ሶይራ ደስደሱን ልበይ ዓይንንታይ ድራራ ጸጋኻ ዕልቅልቅ ዘይብልካ እኳ ስፍራ አንታ ጎልጎል ሰጣሕ ጎልጎል ሽመጃና ዝባን ሰይራ ኮይነ ሰማይ ዘይስሕቦ ኮኸብ ጨጨንጊፈ ናባኻ ኸርግፎ ዋሕ ክትብል ብርሃን ናብትለይቶ አቡነ አንበስ ሒስካ ትቅድስ ትፍቶ ስሙት ስንጭሮኻ ፀሐይ ዘይተምስሖ ኮኸብ ክድርብሞ ጸላምካ ክረሖ ክትኮነለይ ጸዳል ብርሃን መዳጉሖ ዱርማዱር አንበሳ ብናብር ትሕሎ ንፍቅያ ዝኸውን ፈጠርካ ዝሖ ወጋሕታ እንተ ደንጌካ ተነቁን ደርሆ ንጸላም ጋሊህካ ደበኽ ተብል ንግሆ ደይበ ምድያብ ሙራዲ ትጸገም ካብ ዝባን ሶይራ ካብ ተሃፍታ ገደል ከረውረው ተበልኩ ሸታሒለ ሰንደል ዋላ ጻሒበል ቁልቁል ይተዓዘር ሑፃ መዲዳሎ ብታሕቲ ዝቕበል አብኡ እንደ ክዕርፍ አባኻታ ጎልጎል ድቃስ ተመጸኒ ዋላ ዝዕም ይበል ትርአስ ይኾነኒ እቲ ጉይላ ፈልፈል ካዓለም ዘይሓድር ወርቅኻ ክቕበል ጣይታኻ በሊዐ እቲ ጣይታ ብርዶ ሓላልም ገፋፍን ይሂ ዘይኸዶ ኩልኩል ክውዕለካ ብቕጽበት ብስዕዶ ሕርጓቶ ስጋኻ ካብ መንጉድ ብርንዶ ከብድ ምልእ ዘብል እትናትካ ትሕዞ ንሱ ተመጊበ ይሂ ዘይኽእሎ ክዞሮ ማይዳኻ ብዘጓሕ ብተሎ አንታ ማይዳ በረኸት ኩሉ ዝከኣሎ ጎልጎልኳ ዝኽደን ብዕምባባ ቀውዒ የማንካ ዘገብላ ዱር እንዳጽሕዲ አቤት ዘሎ ሽዑ አቤት ዘሎ ወግዒ ሲያድኮም ሳልካ ግምጃ ቀይሕ ባሕሪ ልብ ሰንደል ዘብል ንዓይን መህረሪ ጎርስዕ ናይ ክራማት ሩባኻ ዝዛሪ መህነን ትርኢትካ ሕብርታት ተሓሪ አንታ ወሳል ልቢ አንታ ዘራ ዓይኒ አንታ ፈታው መዓር ንንህብ መንሃቢ ካብቲ ሰፈር መዓር ካብቲ ሰፈ ንህቢ መዓር ገዳምካ ዘጋሕጥ ብልቢ ሰንካላይ አምሪሕካ ንኹሉ ትናቢ ዓዳል ምህርትኻ ብዕስብኻ ዕቢ አንታ ዓቢ ጎልጎል ቅጽልካ መጋቢ ሓጋይ ምስክሮምቱ ዘይትፈል ሰርቢ ወያ እስትንፋስካ ንፋስ ናይ ሳሊማ ወያ ታዝናብካ ዝናብ ናይ ሳሊማ ስቆምቆም ዝብል ነጉድኻ ብህማ መብረቕካ ዘብለሕልሕ ጎልጎልካ ብኽድና አቤት ሰጣሕ ሰጣሕ ናይ ስፍሕኻ ግርማ ከመይልካ ኸረብካ ጎልጎል ሽመጃና ጥልቕልቕ ማይዳኻ ቀንበይበይ ብሳብራ መስትያት አምሳሉ ናይ ትርኢትካ ራሕያ ብሰቲ ተጋይጽ ዘይብልካ እኳ ሙጉያ ንጸረድ መረድካ ትኾነ ዳህያ ሽትሙት ሰምሃል ጎልጎል እንዳዳልያ ሽታኻ ዝሃንን ክሳብ እንዳሃዋርያ ጨና አደስ መደስ አለካ እንዶፍልያ ውሕጅ ዓዲ ጉልቲ ብላዕሊ ዝቕልቀል ብቢሓት አቢሉ እንዳዳሽም ዝዕዘር ብሩባና ዓለቢሉ ሩባና ጻ ዝድርገም ብሩባማና አቢሉ ሩባሙና ዝሕንበብ ብመነኽሰይቶ ተጠውዩ ንባዳ ብዘብዘብ ጎልጎል ሽመጃና እንታይ ዘይትቕበል ተቐባለ ጋሻ ውሕጅ ዓብ ገደል ዘይነጽፍ ሩባኻ ሩባ ዘረር ወረር ውሕጅ ወደከለ ውሕጅ እንታይ ግዱ ውሕጅ ናይ ደጊዐን ወገራ ዝዓዱ ዓበድበድ እንዳበለ ኩፋ አካሲዱ
አቡነ አበዝ ጽንበር ማይጮለት ዘአቱ ፈጽና በለ አጉሩፍ ማአታቱ ዝባና ጉሩፍ ገሩ عند ለቅናቱ ሓሸውሸውና በለ ባዳ ዕራፈቱ ውሕጅ ዝናብ ዝመጸ ብሕፍስቲ ማይጮለት ገሩስ አጉሩፍ ታሕቲ ዝውንጨፍት ሚሉ ዘይብሉ ዕረፍቲ ንባዳ ዝዕዘር بقطر بليتي دمصو عطمطما كسمعو تنغرتي انتا غولغول شمجانا كل تسكامي من اللون عخاز حمي ابا خازركب اتخلو طعمي مهرر ود ادم عد معرط اسمي منسس طريت اشحشح لحمي بصيراز مصبت امبالخا وحج عطم قلطم زبلكا ويلخا وحج ماي لغده زورد نبشخا ربا چقر غيرو ربا اغرف بشعا بعندله غيرو محدارو نبادا غولغول شمجانا تصورو نخلو ستي خاز دقس وحج تغرغيرو نخلو تخدو كل خكم مسلو صن مبال لمادكا زي كونكا علالو ربا مديد وحج امباصيرا سرنا بله اندازله لخمرا منغو خلطو خربا زحلف بميلا صرق زبل غولغول شمجانا انت سفيح غولغول انت عب مايدا انتاي زي تقبل زي بالكاكو عدا صوار كل ملو وحجناي فقدا انت زاچرايدو بعطان كدرزا لالنا بلكو كهم ملكان عدا قصيصي كبللكا بسبرا بخدا نادا خو حزلكا بشام بقوزاغوف نادا زباونتي نادا ون اغروف ما اسبزي حكا ايتبل سخفكف دبلاي فون يبل ملس حلف ما سندي جمر يبل نقف انت رحيب غولغول ترئيت كامولف يدرف نعاخا ايبل كلفلف طعم خان بينو انت ناي چو دفدف غولغول شمجانا انت ملفالف ابت عراربو ابت مصدق صحاي سرب دم تمثل ترئيت كاقيحاي دمصناي اراويت زفاون دهاي حبج جرواي حبري قلم نايت سماي غولغول شمجانا مسلخ عداماي ابتعنا شحاق ابت منخسيتو بومبان كهابا طمطم بدلو هنكيا هابيا بقطر بليتو من دراغح عوت زي ترفكا خطو كل زرعها ألكا ززنتو تاريخ صوينا أقابي خابايتو طيق مبلناكا انتلنا حتو ابتزبان صيرا أرأسك سندو كل زرعها بعرر كعلو انت عاب مايدا قلبلناندو غولغول شمجانا ألكا ززنتو إفريم كوحساي ودو خادا مونولوج كلتشعن سلستن ابناي فيسبوك قصو كابز تقعو صحف استوس دقتمي بسرات مفكر تنباب مصحفتي إرتراويان أوت هاجر أبي كنركب نخيلكم تشجروا السبات وحدات سايكونكمن نزف التحن من داي بزتخالمت أن أوشت هاجرنا وتأن زحتم مصحفتي ناب أنببتن مقرب نزحال فيشم وانتعمتات كي تحللوا كابز سرح تكالات بقدم نتسرع سميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سميات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينة مصحفتي بأشحات قدحات يركبهم سميات مشطا مصحفتي مبوقلاوين مصحفتي بناي ترجم مصحفتي توحيدهم كيترفو زي تأدن تعري كايل مرأينا يزخا تاريخ هيوت حربنيا بونا ولد أب ولد مريم تكو يحدقو كيدانا كفلو عبد القادر كبيرة شيخ إبراهيم سلطان دكتور فتصوم قبر سلاسي طبقات أجاي إياسو أزماج برها قبر خيدان بلاتا كحساي مالو جنرال أمان عندهم برهانا بسلمات وزتز عمسلو لعل سلسان حموشتن مبوك ألاوين متصحف تحتيمو أبنك ففال يركبالهم سمايات مشطا مصحفتي زرغحه مصحفتن مدنفع نقحات إيرتراويان كبن مبالن نإيرتراويان صحفتن درستن متبعن عمل العالم مزركبو عمشاتن مكفالن مصحفتي إيرتراويان زنتفو والكسباتن تكالاتن ترداديو الناصرحه نعبيت سنصحف هاجرنا مريح ترام مصوات يركب
ናይ ቅድምን ሓድሽ መጽሓፍትን ምርካብ ምርጫኹም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሓፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት በመልክዕ መጽሐፍ ናብ አንበብትን ምቕራብ ሰማያት ምሕታምን መክፋልን መጽሐፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል ማኣስስ ጥራሕ ጽሑፍኩም ክኢላ ቋንቋ ክሓልፎ ሓገዝ ኣርትዖትን ንድፊ ገበርን ዝሰርሑልኩም ክኢላታት ኣብ ምርኻቡን ሓገዝ ክንገብር ንኽእል ብጽሑና ብስራሕና ክትዓግቡ ኢኹም